بسم أبون ولدن منفس قدسن حدا أملاخ أمين وقدس እግዚአብሔር ሎሚ ስለ ደቀይ ክጽልይ ናባኻ መጽአ ኣለኹ ስለ እቶም ዓቢ ውህበት ጸጋኻ ዝኾኑ ደቀይ ከማዕሙቕ ልበይ የመስግነካ ምኽንያቱ ኣብ መዝሙር 127:3 እንሆ ውሉድ ውህበት እግዚአብሔር እዮም ፍረ ከርስኻ ዓስቢ እዩ ይብል ስለ ተዓቢ ውህበት የመጉሰካ ንደቀይ ክትባርኾምን ኣብ ኩሉ ዘመን ህይወቶም ክትዕቅቦምን ከዓ ይጽልእ ኣለኹ ኦ ሰማያዊ ኣቦ ንስኻ ኢኻ ኩሉ ነገር ብዛዕባ ደቀይ ትፈልጥ ምኽንያቱ ንስኻ ኢኻ በቲ ኣምላኻዊ ጥበብካ ዝፈጠርካዮም ከምቲ መዝሙር 139:13 ዝብሎ ንኹላሊተይ ንስኻ ፈጠርካየን ኣብ ከርሲ ወላዲተይ ኣሊምካኒ ኣብዘን ክቡራት ህይወቶም እምንቲ ስለ ዝገበርካኒ የመስግነካ በተን ዘይተኻሳ ይዕንትኻ ክትሕልዎምን በቲ ዘይውዳእ ፍቕርኻን ክትህልሎምን ይምሕፀነካ ዎ ጐይታ ንስኻ ምንጭ ኩሉ ጽቡቕን በረኸትን ኢኻ ንደቀይ ብመገድኻ ክዕብዮም ስለ ዝሃብካኒ የኽብረካ ህይወትና ብሰላምን ሓጐስን ክትመልኦ ይምሕፀነካ ገዛና እውን ብርሃንካን ፍቕርኻን ዘንጸባርቕ ግበሮ ቃልካ ኩሉ ግዜ ኣብ ቤትና ይሃሉ ከምቲ ኣብ ዘዳግም ምዕራፍ 6:6-7 እዚ ኣነ ሎሚ ዝእዝዘካ ዘለኹ ቃላት ኣብ ልብኻ ይኹን ዝበልካዮ ኣብ ልቢ ደቅኻ ትኸሎ ኣብ ኮፍ ምባልን ኣብ መንገድን ኣብ በጥ ምባልን ኣብ ምትንሳእን ብኡኡ ክንዛረብ ደግፍ ኣብ መዝሙር 91:11 ኣብ ኩሉ መገድኻ ክሕልወካ መላእኽቱ ይልእኸልካ ከም ዝበለ ንደቀይ ካብ ኩሉ ክፉኡን ተንኰልን ክኽልልዎም ቅዱሳን መላእኽትኻ ለኣኽ ኣብዚ ብብድሆታት ሓደጋታትን ዝመልአት ዓለም ደቀይ ናባኻ የመዓቕቦም ከምቲ ኣብ መዝሙር 91:2-3 ኣብ ጸግዒ እቲ ልዑል ዝሓድር ኣብ ጽላል እቲ ኩሉ ዝኽእል ይነብር እግዚኣብሔር ጸጋዐይን ዕርደይን ዝውከሎ ኣምላኸይ እዩ ይብሎ ኣለኹ ዝብል ጽላልን መዕቆብን ክትኮኖም ይምሕፀነካ ዎ ጐይታ ኢየሱስ ኣብ ዮሃንስ 10:14-15 ኣነ ሕያዋይ ጓሳ እየ ኣባጊዒ ይፈልጠን እየ እተን ኣባጊዒ እውን ይፈልጣኒ እየን ንነፍሰይ ከኣበጃ እተን ኣባጊዒ ይሕልፋ ዝበልካ ሕያዋይ ጓሳ ንደቀይ ከም ኣባጊዕኻ ክትጓስዮም ካብቶም ዘረፍቲ ተኻሉ ክትዕቅቦም ካብ ፍትወት ዓለም ይኹን ካብ ተንኰላት እኩይ ክትባልሆም ይምሕፀነካ ዎ ኣምላኸይ ንደቀይ በቲ ቁኑዕ መገድኻ ክትመርሖም ይልምነካ ኣብ ምሳሌ 22:6 ንቖልዓ እታ ክኸደላ ዝግብኦ መንገዲ ኣላሙዶ እሞ ምስ ኣረገ ካብኣ ኣይልግስን እዩ ከም ዝብል ጥበብን ዓቕልን ሃበኒ ኣርኣያ ምእንቲ ክኾኖም ፍርሕኻን ፍቕርኻን ክምህሮም ኣብቃዓኒ ከምቲ ኣብ መዝሙር 119 ፍቕዲ 105 ቃልካ ንእግረይ መብራህቲ ንመገደይ ብርሃን እዩ ዝብል ቃልካ ንእግሮም መብራህቲ ንመገዶም ብርሃን ይኹን ኦ መንፈስ ኣምላኽ ቅዱስ ንስኻ መጸናንዕን መራሒን ኢኻ ንደቀይ ብጥበብካን ፍልጠትካን ክትመልኦም ይልምነካ እታ ልዕሊ ኩሉ ጥበብ ዝኾነት ፍርሃትካ ኣብ ልቦም ኣንብር ክፉኡን ጽቡቕን ፈልዮም ክፈልጡን ኩሉ ግዜ ንዓኻ ደስ ዘብል ከሓርዩን ክእለት ሃቦም ዎ ጐይታ ኢየሱስ ከምቲ ኣብ ማቴዎስ 19:14 መንግሥተ ሰማያት ንኸምዚኦም ዝበሉ እያ እሞ ሕደጉ ቖልዑ ናባይ ንምምጻእ ኣይትኽልክልዎም ዝበልካ ንልቦም ክትከፍት መድኃኒኦም ምዃንካ ክፈልጡ ይምሕፀነካ ኣብ ፍልጠትካ መዓልቲ መዓልቲ ክዓብዩ እውን ግበር ከምቲ ኣብ ኢሳይያስ 54:13 ኩላቶም ደቅኺ ብእግዚአብሔር ክመሃሩ እዮም ሰላም ደቅኽውን ዓብ ክኸውን እዩ ዝብል ተምሃሮኻ ክኾኑ ኣብቃዕዮም ዎ መንፈስ ኣምላኽ ከምቲ ኣብ ገላትያ 5:22 ዘሎ ፍረ መንፈስ ፍቕሪ ሓጎስ ዕርቂ ዓቕሊ ለውሃት ሕያውነት እምነት ህድኣት ይኣኽለኒ ምባል ንደቀይ
بقدوس فريقا ملأيوم نعقلقلوتن سمكا نممسغانن أبقعيوم ووغيتا كمتي أب يوحنس 16 فقد 33 زبالكايو أب علم تبابا ألوكم جناخي أجوكم أنا نعلم سعيريا إيه ندك أي أب عوتكا كتأمامونو جبر نحيلخان فقرخان أب تنكر كنتات كمسكرو أبقعيوم وغيتا ندك أي زغوت من بدهتات إذا علم تفلت إخا فتناتات كسعرو حيلك تهبهم يلمنكا كمتي أب أفيسون شدشته كاب 16 سقاب 17 إتي نايتي كفو روسون مانتيك زبالة كتتفقلو تخقلو والتا أمنت العلو ناي مدحان ورع رأسي آتو ناي منفس سيفون مالت قال أملاخ حزو زبل والتا أمنت يدحنم سيف منفس قدوس كا أب كل سقومتم يمرح يوم و سماياوي أبو ندك أي أب كل تمهرتن سروحهم كتبارخهم يلمنكا توقهاتن عقالاتن قبرهم أب كل إيدهم زحالفو خاء عوتات قبرهم وغيتا يسوس كريستوس إتي أب فيليبي 4 فقدي 7 إتي كاب كل أمرو زبلت سلام أملاخ دما نلبخمن حسابكمن بخريستوس يسوس كحلو إيو زبلكايو سلام كحبني بتي أب ماتيوس 6 فقدي 34 زلو قالكا كإمن حجزني صباح نرئسا تجنقيا أمو نصباح إلكم أي تجنقو ندك أي أب إيدكا يمعقبهم ألهو مغنياتو نسخا كابتي أنا زقبرو نلعلي سلف قدس إيو وغيتا ندك أي كاب حمام حلوهم تعنان حايلين حبهم كمتي أب يوحنس 10 فقد 10 أنا جنا هيوت مسترفا من تخرخبا إيه زمزاقو زبالكايو ملعت هيوت كدسوتو جبر حمام انت أقاد أمن خاء بتعب حيلخا كتفوسم امحزنكا ووغيتا دك أي مسكال أزهلوهم زمدنا اختبارخوم يلمنكا كمتي أب ماريقوس 12 فقد 31 زبالكايو نغربا بتم كم نفسهم كفقرو أبقعيو كمتي أب ماتيوس معرف 5 فقد 9 زلو خاء قبرت سلام كخونو أبقعيو أب إمنت زتابعو نابخا قربو زدقفو حياوت محزوت عدلهم ووغيتا كاول فتاتن كفو لمثاتن ندك أي كتحلوهم يمحزنكا قداماي قرنطوس معرف 6 كاب 19 سقاب 10 سبنتهم بيت مقدس منفس قدوس لزخونه بسبنتهم كخبرخا أبقعيهم كابناي عالم تغطي حلوهم من تحق دو كبلو تبعت هبهم وغيتا إيسوس كريستوس نسخا مقدن حقن هيوتن إخا نسخا إخا هيوت زلعلم كتهبنا كامو تاز تنسأخا لك أي حيلي تنسأ إخا كفولتون كم لك برهان كنوبرون كلت هبهم نسألتي سلت سمعني يمسجنكا أبتز تسفقنا يأمن أب قدام يوحنس معرف 5 فقد 15 إتز لمنا يوزبله كم سمعنا كاب نفلت دما إتي كاب أوز لمنا يلمانو درو كم زرخبنا يو نفلتنا وغيتا أب إرمياس 29 فقد 11 أنا زحسبلكم زلخو حساب أفلتو إيه مفصمتان تسفان كهبكمس حساب دحان امبر نايكفو أيكونن زبالكا غويتا مزايدك أي بارخ زواسدو مرجع زسمركا يخون مدباتهم كعوت فقاتكا يخون وغويتا سلف فقرخان حلوخان نزل عالم سبحات نعخا يخون سمكا أب هيوتنا زخبرا يخون مغنياتو منقستن حيلن كبر نزل عالمناتكا يو آمين